جنهن اسان کي حوصلو ڏنو. اسان گلو پتافي ۾ هڪڙو ڊرامو ڪيوسي الزام جي نالي سان، اتي اسان جيڪي آڊينس هيا خاص ڪري اتان جا لوڪل هيا، ان وقت ايڏي زبردست پرفارمنس هئي جو اهي کلي کلي معنيٰ صوفن کان هيٺ پيا ڪرن، معنيٰ انهن کي ايڏو مزو آيو. انهن چيو يار توهان زبردست پروگرام ڪيو ٿا. هن وقت انهن اسان سان تمام سٺو تعاون به ڪيو آهي، حوصلا افزائي به ڪئي آهي ۽ هر دفعي اسان جي عزت ڪئي آهي، اسان کي مان بخشيو آهي. هن وقت ان جو فرزند هت موجود آهي. آئون انائونسمينٽ ڪيان ٿو. منشي خان محمد کي گذارش ڪيان ٿو ته سائين صلاح الدين خان پتافي جو فرزند هتي موجود آهي رخسار صلاح پتافي ته ان کي اجرڪ جو تحفو پيش ڪن. ڪاش ٽي وي ڏهرڪي جيڪو هن وقت سيٽلائيٽ چينل بڻجي چڪو آهي ۽ پوري دنيا ۾ آن لائين هلي.